بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات، 13 ربیع الثانی، 17 اکتوبر، کتے دی 3 تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ کل میری ویڈیو نہیں آ سڳی، واٹس ایپ دے وچ آ تے دوست پچھدے پئن سئیں ویڈیو کیوں نہیں آئی؟ تہاکوں پریشانی تھیندی ہے، تہاکوں آسرا ہوندے بھئی ویڈیو اوسی، سݨسوں، ݙیکھسوں۔ میݙے نال کل انسیڈنٹ تھی ڳئے۔ میں آیا، ویڈیو ریکارڈ کیتی ہم، 17-16 منٹ دی ویڈیو ہئی۔ مطمئن تھی کے ونڄ ایڈٹ کرݨ ٻہہ تھیاں۔ ادھا گھنٹہ تقریباً ایڈٹ کریندے ہوئے لڳ ڳیا ہا۔ جیڑھے ویلے میں ادھ ویڈیو دے وچ پہنچا، پتہ لڳے کہ ایندے وچ آڈیو ہی کائنی۔ اے مائیکروفون ہے جیڑھا، اے چارج تھیندا ہے، ایندے وچ بیٹری ہوندی ہے، میں ایکوں چارج نہیں کیتا، ایندی چارجنگ مک ڳئی ہے۔ ادھ ویڈیو ہوں آڈیو ریکارڈ کیتی ہے، ادھ دے وچ آواز ہی کائنی ہئی۔ پچھے ٹائم ہی کائنی ہا ویڈیو بݨاوݨ دا، لہذا میں ویڈیو دا ارادہ جیڑھا ہے او ترک کر ݙتے۔ میں معذرت خواہ ہاں، میں ویسے ریگولر ویڈیوز ݙینداں تہاکوں، کہیں ݙیہاڑے چھٹی ناغہ تھی ونڄے تو مہربانی کیتی کرو، کاوڑیا نہ کرو۔ اڄ دی ویڈیو گھن تے تہاݙی خدمت وچ حاضر ہاں، ایویں سبق آموز ڳالھیں ڳول آنداں تہاکوں، تاکہ کوئی ڳالھ پتے لڳ ونڄے، او ڳالھ پکڑدی ہے، زندگی کوں آسان بݨاوݨ دے وچ مددگار ثابت تھیندی ہے۔ میں تہاکوں ہک بہترین اڄ ڳالھ ݙسینداں، لیکن اوں کنے پہلے اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ دے اتے، اینکوں سبسکرائب چا کرو۔ بھلا میں شروع کرنا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں بھراویں میݙی درخواست تے چینل کوں کر گھدے سبسکرائب، میں انہاں کوں خوش آمدید آہداں، میں انہاں دا شکریہ وی ادا کرینداں۔ اڄ میں ہک تہاکوں کہاݨی سݨوینداں، ہونکوں ذرا تھوڑا جیہاں غور نال سݨسو۔ ہک بادشاہ ہا، بادشاہ اعلان کروا ݙتا پوری ریاست دے وچ کہ سویرے جیلے میݙے دربار دا دروازہ کھلسی، عام آدمی کوں دربار دے وچ آوݨ دی اجازت ہوسی پئی۔ او جیڑھی جیڑھی چیز کوں ہتھ لیندا ویسی، او چیز ہوندی تھیندی ویسی۔ اعلان تھی ڳیا، منادی تھی۔ بادشاہ سویرے دربار لا کریں، دربار دے وچ تخت دے اتے چڑھ کریں ٻہہ تھئے۔ دروازہ کھولیا ڳئے، مخلوق آئی کھڑی ٻاہروں، تاں سارے پیٹھے ہن۔ ہݨ دیوانہ وار لوگ درکدے ودن، کوئی ایݙے چویا ویندے، کوئی ایݙے چویا ویندے، کوئی کشے کوں ہتھ پیا لیندے، کوئی کشے کوں ہتھ پیا لیندے۔ رات ساری لوگیں سوچا ہا، میں فلانی شے کوں ہتھ لیساں، میں فلانی قیمتی شے کوں ہتھ لیساں۔ بادشاہ تخت دے اتوں ٻہہ کریں سارے ایں منظر دا، بھاڳ دوڑ دا، انہیں دی جستجو دا نظارہ کریندا ٻیٹھا ہا۔ اوں رش دے وچوں ہک سدھا سادہ آدمی، جیڑھا تقریباً سیاݨا ہی نہ لڳدا، شکل شباہت، پاوے پہناوے کنے، او ایویں ہولیں ہولیں چپ کیتی کھڑے تھیا۔ کھڑیاں کھڑیاں او ٹر پئے بادشاہ دے پاسے۔ بادشاہ ہݨ تخت دے اتے اپݨے دھیان دے وچ ٻیٹھے، اکثر بیشتر ݙیہدا ٻیٹھے کہ لوک کریندے کیا ودن، کہیں کیڑھی شے چاتی ہے، کہیں کیڑھی شے چاتی ہے۔ اوندے بعد او بندہ ٹردا ہے، ٹردا ہے، جیلے بادشاہ دے کولوں تھئے، اوں بادشاہ دے اتے ہتھ چا رکھیا۔ ہݨ جیڑھے ویلے اوں بادشاہ کوں چھو گھدے، ایندا مطلب ہے بادشاہ اوندا تھی ڳیا۔ جیڑھے ویلے بادشاہ اوندا تھی ڳیا، ساری بادشاہی اوندی تھی ڳئی۔ یا بادشاہ کنوں جیڑھی چیز ہئی، قیمتی ہئی تاں بھاویں جینجھی ہئی، او ہوندی تھی ڳئی ہے۔ ہݨ مخلوق ہئی اتھاں، سارے جستجو کریندے پئن، قیمتی کنے قیمتی شے چاؤں، اعلیٰ کنے اعلیٰ شے چاؤں۔ کہیں دے دماغ وچ اے ڳالھ نہیں ڳئی جو بھئی اساں جیڑھا ساریاں چیزاں دا مالک ہے، ہونکوں ہتھ لا کریں تاں ہر چیز کوں اپݨا کر گھنوں۔ صرف ہوں ہک بندے دے ذہن وچ آئی او ڳالھ۔ تساں ہݨ آکھسو اے کہاݨیاں ہوندن، میں ہی آہداں اے کہاݨیاں ہوندن، اے گھڑیاں ویندن تہاکوں اساکوں سبق ݙیوݨ دے واسطے۔ سبق اے ہے کہ ساکوں سارا کجھ ݙسا ݙتا ڳئے۔ کون ایں دھرتی دا مالک ہے؟ کئیں اے ساری چیزاں بݨائن؟ کون سپیریئر پاور ہے؟ اور ایندے وچ کوئی ݙو رائے کائنی، ہر چیز دا مالک جیڑھا ہے او پاک پروردگار ہے، اللہ تبارک و تعالیٰ دی ذات ہے۔ اساں تغاریاں چیندوں، اساں محنتاں کریندوں، اساں رولے کریندوں، اساں ٻئے دا حق کھندوں، اساں دوڑ دھوپ کریندوں، چھیکڑ مر ویندوں، قبر وچ ونڄ سمدوں۔ ساݙے ذہن وچ اے خیال نہیں آندا کہ اساں جیڑھا سب شے دا مالک ہے، اوندا قرب حاصل کر گھنوں، اوندے نال بݨا تے رکھوں، اوندا آکھݨ منوں، ہوں جیویں آکھے اونویں زندگیاں گزاروں، مخلوق دے واسطے نفع بخش انسان بݨوں۔ ولا جیڑھا ہے اساکوں ہر سہولت حاصل تھی ویسی بغیر اتنی محنت و مشقت کیتے ہوئے۔ اچھا، کہیں نال کستا ویندو، کہیں دا حق کھا ویندو، کہیں نال زیادتی کر ویندو، جیلے ویلے مرسو ولا اللہ تعالیٰ دے حضور پیش تھیسو، اوندا جواب علیحدہ ݙیوݨا پوسی۔ تے جے اللہ تبارک و تعالیٰ دا آکھیا من کریں دنیا دے اتے اچھے انسان بݨ کریں رہݨ پئے ویسو، قرب حاصل تھی ڳیا اللہ تبارک و تعالیٰ دا۔ کوئی پچھ ڳچھ کائنی، تہاکوں بغیر پچھے، بغیر کاغذ ݙٹھے، تہاݙی رجسٹریشن ہی کوئی نہ ݙیکھسی، سدھا تہاکوں گزار چھوڑیسن انعامات آلی دنیا یعنی جنت دے وچ۔ لیکن بدقسمتی ہے یا بدعقلی ہے ساݙی، اساݙے بھیڄے دے وچ ایہا ڳالھ، سدھی سادی ڳالھ، چھوٹی جہی ڳالھ ہی نہیں پئی ہوندی۔ اساں گودے دی منت کریسوں، اساں سردار دے ترلے کریسوں، اساں وݙیرے دے در دے اتے گوݙے ٹکیسوں۔ اساکوں اے خیال اگر دماغ دے وچ آ ونڄے کہ جیڑھا سرداریں دا سردار ہے، گودیں دا گودا ہے، وݙیریں دا وݙیرا ہے، اساں ہوندی تابعداری چا کروں، ہوندے نال سنگت بݨاؤں، ہوندے آکھݨ اتے چلݨ پئے ونڄوں، ہوندا قرب، ہوندی محبت، ہوندی صحبت اساکوں مل پووے، تے اساں تے پچھے گودا ہر کہیں کنوں ݙاڈھے ہوں۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں سمجھݨ دی صلاحیت ݙیوے۔ اللہ تبارک و تعالیٰ تے آکھے، اوں ساکوں سجھوا ݙتے، اوں ݙسا ݙتے کہ او رستہ جیندے اتے چل کرہیں اللہ سئیاں تیݙے انعامات نازل تھئن۔ او رستے کنے بچو تساں، جیڑھے رستے دے اتے چل کرہیں اللہ دا غضب نازل۔ اساں جیڑھا آپ ہاتھو خاں بݨ کرہیں تے جدوجہد کریں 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 مر سمدوں، او رستہ نہیں وے صحیح۔ صحیح رستہ او ہے وے جیڑھے رستے دے اتے ٹرݨ نال اللہ دے انعامات نازل تھیندن۔ او اللہ دا ݙسایا ہویا راستہ ہے۔ او نیکی دا رستہ ہے، او تقوی دا رستہ ہے۔ جیڑھا اوندے اتے چل پئے، اللہ دے انعامات نازل تھی پن، اور اللہ دے انعامات لامحدود ہن۔ اوندے وچ بخت ہی ہے پیا، اوندے وچ تخت ہی ہے پیا، اوندے وچ اولاد ہی ہے پئی، اوندے وچ سارا کجھ ہے پیا۔ بلکہ ایں خدائی دے وچ جیڑھیاں جیڑھیاں نعمتاں ہن، ساریاں ہوں اللہ تعالیٰ نے بݨائے ہن، پیدا کیتے ہن، جنہیں کوں اساں اڄ تک خبر ہے ݙٹھا نہ ہوسی، سمجھا نہ ہوسی، اوہی تہاݙیاں تھی ویسن۔ اور اللہ دا قرب پتہ ہے بندے کوں ولی بݨا ݙیندے، ولایت آ ویندی ہے تساں کنے۔ تساں پچھے تصور ٻیٹھے کرو، اللہ دی ذات منیندی ہے ویندی، تہاکوں سرخروئی ݙیندی ہے ویندی، تہاکوں عزت احترام ملدے ویندا خلق خدا دی طرفوں۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلݨ دی توفیق ݙیوے اور اے چھوٹیاں چھوٹیاں ڳالھیں سمجھݨ دی توفیق ݙیوے۔ اساکوں کوڑ کنے بچاوے، اساکوں ظلم زیادتی کنے بچاوے، اپݨی قربت نصیب کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندا ہوساں، کل ولا ٻی ہک وکھری ڳالھ نال ملساں۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔